جی ناظرین، السلام علیکم۔ اڄ ساݙے واسطے خوش قسمتی سمجھو یا ساݙے واسطے فخر دی ڳالھ سمجھو، ساݙے وسیب دے مشہور و معروف سنگر، ساݙے چھوٹے بھائی، اللہ مولا انہیں کوں مزید عزتاں ݙیوے اور کامیابیاں ݙیوے۔ جناب مظہر علی مظہر صاحب ساݙے موجود ہن، انہیں دے بھائی اظہر خان، انہیں دے والد بزرگ جناب استاد مٹھن خان وی ساݙے نال موجود ہن۔ مہربانی غفار بھائی۔ تے انہیں ساکوں اپݨا قیمتی ٹائم ݙتے۔ حاجی عبرت وچوں، استاد بلا کروئی، اساں سارے آئے سے مظہر بھائی دی بیٹھک تے، اور مظہر خان، اظہر خان، انہیں دے والد بزرگ ساکوں ٻہوں عزت ݙتی ہے اور قیمتی ٹائم ݙتے نے۔ تے اللہ انہیں کوں سلامت رکھے۔ تے اساں پروگرام ٻہوں ریکارڈ کیتے ہن، زبردست پروگرام ہن۔ او یوٹیوب چینل اختر عبرت تے غفار بولانی تے آویسن، تساں ݙیکھسو، پسند کریسو، زبردست ہن۔ مظہر بھائی، میں ہک ادھ ݙوہڑا یا قطعہ ایں ماحول دے وچ سݨا۔ پڑھ ݙے، زبان۔ پڑھ ݙے یا تھوڑی جہی۔ ہاں، اے زبان ایویں سورے جی نہ پڑھی، ایویں شاعری ہے۔ ایجھے اوکھے حال ݙتے نی۔ واہ واہ۔ ہاں دے پرزے ݙال ݙتے نی۔ ایجھے اوکھے حال ݙتے نی، ہاں دے پرزے ݙال ݙتے نی۔ ݙیکھیں آخر دنیا آکھسی، قیمتی لوک ہن، ڳال ݙتے نی۔ واہ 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 واہ۔ سارے سڄݨیں دی بارگاہ اچ ویندے ویندے۔ توں ہاویں خوشیاں اݨ کھٹ ہن، ہݨ درد جدائی دا کھندا پئے۔ توں ہاویں خوشیاں اݨ کھٹ ہن، ہݨ درد جدائی دا کھندا پئے۔ ݙکھ مار پلتھری ٻہہ تھیا ہے، ہک ویندا پئے ٻیا اندا پئے۔ نہ قاصد آ کے دل جھلوائی، نہ کندھ تے کاں کوئی لندا پئے۔ جئیں ݙینہہ دا عبرت چھوڑ ڳئیں، ہوں ݙینہہ دا چیتا بھندا پئے۔ مظہر بھائی، سارے ناظرین کوں تساں ݙسیسو کہ بھئی اساں ریکارڈ پروگرام کیتن سے، او وی یوٹیوب دے اتے آویسن۔ پہلا ریکارڈ اساں ایہو سٹیسوں پروگرام۔ سئیں، اساں ہک وی آئی پی پروگرام ریکارڈ کیتے سے، غفار بھائی دی مہربانی ہے، اتھاں لنگھ ہن، تشریف گھن ہن، کمال مہربانی۔ تے ݙیکھݨا نہ بھلسو، انشاءاللہ ٻہوں جلد غفار بھائی دے چینل، یوٹیوب چینل غفار بولانی تے اپلوڈ تھیسن۔ مہربانی۔ اچھا، تساں کوئی نیو سانگ دے بارے، تہاݙا کوئی ریکارڈ آوݨ والا ہے، کوئی اپݨا؟ نہیں، میݙا ہݨ ایویں کجھ نہیں، پہلے ہک سانگ ہے بے جرم رولی، ٹی پی گولڈ کنے۔ اوں سانگ کوں سارے دوست ݙیکھسو، لائک کریسو، کمال۔ اچھا، ولا اڳوں تے فیوچر اچ کیا کرݨ دا ارادہ ہے مزید؟ ٻہوں کجھ کرݨ دا ارادہ ہے۔ اللہ کرم کرے، نواں البم انشاءاللہ کرݨ دا ارادہ ہے انشاءاللہ۔ نویں گانے۔ دوستیں دی، سڄݨیں دے تعاون نال تھیسی انشاءاللہ۔ مہربانی۔ جی دوستو، مظہر علی مظہر دے والد صاحب وی کھڑے ہن، اساں انہاں نال دعا سلام کریسوں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ دا کرم ہے۔ کوئی نہ کجھ مظہر صاحب دے بارے آگاہ کر رہے سو۔ سارے دوستیں کوں غفار سئیں التجا کریندے ہیں میݙے مظہر علی دے حق اچ دعا۔ آمین۔ مولا انہیں کوں سلامت رکھے۔ اللہ تعالیٰ ان کوں اپݨے کم دے وچ فتح ݙیوے، کامیاب کرے انشاءاللہ۔ اساں ریکویسٹ کریندے ہیں سارے سڄݨیں کوں، اساݙی سپورٹ کریسن، نال اساکوں دعا تے داد ݙیسن، مظہر خان دی حوصلہ افزائی کریسن، کمال محبتاں ہوسن، کمال مہربانیاں ہوسن۔ ایں اپݨی کم عمر دے وچ ماشاءاللہ بہت بڑا ناں کما اپݨے خطے دے وچ ناں منوایا۔ سئیں مہربانی سئیں، بس دعائیاں۔ اور وسیب دے لوگ وی ایندے نال محبت کریندے اور کریندے رہسن۔ کمال مہربانی اپݨا غفار خان، اللہ تہاکوں وسدا رکھے۔ کوئی آخری پیغام تساں؟ اختر عبرت صاحب دی کمال مہربانی، بلہ خان کورائی حاجی صاحب انہاں دی کمال مہربانی۔ آخری پیغام ایہ جیڑھے دوست ساݙی حوصلہ افزائی کریندے۔ ادا اظہر خان دا پیغام وی سݨسو۔ کمال مہربانی۔ بس۔ اظہر خان اڳوں تے تھی۔ میں انہاں دوستاں دا شکریہ ادا کرݨا چاہنداں جیڑھے ساݙی یوٹیوب تے حوصلہ افزائی، لائک، کمنٹ۔ اپݨے یوٹیوب چینل دا حوالہ وی ݙے۔ ساݙا یوٹیوب چینل سنگر مظہر علی مظہر دے ناں دے کنے وے۔ او لائک کریسو، کمنٹ کریسو اور سبسکرائب ضرور ونڄ کے کریسو۔ کمال مہربانی، محبتاں۔ شکریہ دوستو، انہیں ساکوں قیمتی ٹائم ݙتے۔ جناب مظہر علی مظہر، انہیں ٻہوں ساری خدمت وی کیتی ہے اور حوصلہ افزائی کیتی نے۔ انشاءاللہ پروگرام ول اساں وارے سوارے سٹیسوں، انشاءاللہ تساں سݨسو، بہترین پروگرام ہن۔ اللہ تعالیٰ تساں دوستیں کوں سلامت رکھے۔ شکریہ، اجازت۔ اللہ حافظ، کمال مہربانی۔